سلام، روزتون خوش باشد. امروز شنبه 26 دکبر 2020 سال است و شما برنامه اطلاعاتی جنبست خبرهای هفته را با رویدادهای مهمترین هفته سپری گردیده در روی موج رادیوی مهاجر میشنوید. خبرها را از روز دوشنبه 21 دکبر شروع میکنیم. جمهوری تاجیکستان پیشنهاد وزارت ساختمان فدراسیون روسیه را درباره صادر کردن ورود مهاجران مهنتی دستگیری میکند. گفته بود سفیر تاجیکستان در مسکو امامالدین ساتوروف در صحبت با خبرگزاری ریا نوستی. همه از بستن مرز و اذیت میکشند. در این شرایط باید در زمینه پاندمی حل غیر استانداردی فوق‌العاده پیدا کرد. پیشنهاد وزارت ساختمان روسیه که شرکت‌هایی که به مهاجران مهنتی نیاز دارند می‌توانند مسئولیت تامین جایهای کاری را بر دوش گیرند و تامین اقامت و آوردن مهاجران کاری از کشورهای ما یکی از چنین راه‌های حل است، گفته بود امامالدین ساتوروف. سفیر تاجیکستان در روسیه خاطررسانی کرده بود که در 23 سال اخیر اقتصاد روسیه با جلب شمار زیادی مهاجران مهنتی فعالیت می‌کرد و هیچگاه چنین وضع نبود که مرزها بسته شده مردم داخل روسیه شدن نتوانند. حالا این پاندمی نشان داد که ناوابسته از آن که آنها چی میگویند، اقتصاد روسیه بدون جلب مهاجران کاری از دیگر کشورها کار نخواهد کرد. سالهای اخیر اقتصاد روسیه رشد کرد و این کار بدون ذخیره‌های مهنتی امکان پذیر غیر امکان پذیر است. علاوه داشته بود امامالدین ساتوروف. یادداشت می‌شویم که پیشتر وزارت ساختمان روسیه پیشنهاد کرده بود که شرایط ورود به کارگران مهاجر به روسیه صادر کرده شود. یکی از شرط‌های قبول نیروی کاری خارجی به این کشور باید آزمایش منفی برای کووید 19 باشد که نه بیشتر از 3 روز پیش از صحنه واردشوی به روسیه داده شده باشد. در ادامه موضوع، تاجیکستان برای بعضی شهروندانش که با سبب قانون‌شکنی‌های خرد ورودشان به قلمرو روسیه ممنوع هستند پیشنهاد عفو می‌کند. گفته بود سفیر تاجیکستان در مسکو امامالدین ساتوروف در مصاحبه با ریا نوستی دوشنبه 21 دکبر. با گفته سفیر در این رویداد 257,000 نفر تاجیکان شامل هستند. تقریبا 257,000 شهروند تاجیکستان در رویداد ممنوع شاملند. بنابر بعضی قانون‌شکنی‌های مأموری ورود آنها به روسیه منع کرده شده است. گفته است امامالدین ساتوروف دیپلمات تاجیک شهر داده بود که این تعداد شخصان ممنوع در طول 3-4 سال اخیر جمع شدند. ما همیشه درباره عفو آنهایی صحبت می‌کردیم که قانون‌شکنی‌های ناچیز دارند. این قانون‌شکنی‌های مأموری بعضی قانون‌شکنی‌های ناچیز می‌باشند. علاوه داشته بود سفیر تاجیکستان در روسیه قبلا امامالدین ساتوروف گفته بود که تاجیکستان پیشنهاد وزارت ساختمان فدراسیون روسیه را درباره صادر کردن ورود مهاجران مهنتی به روسیه پورا دستگیری می‌کند. در فصل تابستان تاجیکستان پیشنهاد کرده بود که روسیه پروازهای دائمی را برقرار کند، اما تا حال پاسخ مثبت نگرفته است، گفته بود سفیر تاجیکستان در مسکو دوشنبه 21 دکبر در مصاحبه با ریا نوستی. ما آمادگی خود را برای گشودن علاقه هوایی با روسیه در ماه ایول اظهار کرده بودیم. برای پروازهای منتظم ما آماده‌ایم که با فدراسیون روسیه هر لحظه ارتباط هوایی را آغاز کنیم، گفته بود امامالدین ساتوروف. و گفته وی جانب روسیه تا حال با رضایت به این درخواست پاسخ نداده است. تحولات هفته روان را شما در برنامه اطلاعاتی جنبست خبرهای هفته روی موج رادیوی مهاجر این لحظه مستقیما میشنوید. سه‌شنبه 22 دکبر گفتیم که مقامات روسیه و قرقیزستان درباره عفو قانونی مهاجران مهنتی از جمهوری قرقیزستان به موافقه رسیده بودند. در این باره اجرا کننده وظیفه سروزیر قرقیزستان ارتیوم نوویکوف ضمن پخش مستقیم در شبکه‌های اجتماعی خبر داده بود و گفته اجرا کننده وظیفه سروزیر قرقیزستان مسئولان دو کشور در این زمینه یکجا کار برده ایستادند. همکاران از روسیه می‌فهمند که بنابر قانون و امکانات مأموری خرد منع ورود به قلمرو کشور روسیه برای چندین سال یا حتی تا ابد مجازات شدید است، گفته بود ارتیوم نوویکوف.
باید قید کرد که در مقایسه با نمایندگان ازبکستان و تاجیکستان برای شهروندان قرقیزستان در روسیه رژیم خود چاره‌ای به قول ملایمی بود و باش مقرر کرده شده است. همین طریق شهروندان قرقیزستان با گرفتن پتنت کار میکنند و اوید به دانستن زبان روسی و تاریخ فدراسیون روسیه امتحان نمیسپارند. این به آن دلیل است که قرقیزستان عضو اتحادیه اقتصادی اوراسیا میباشد که به اعضای آن گردش آزاد مال، سرمایه و قوه کاری کفالت داده شده است. شرکت هواپیمایی روسی SF از مقامات تاجیکستان برای تشکیل پروازهای چارتری از تاجیکستان به روسیه اجازت گرفته است. دفتر مطبوعات سفارت روسیه در تاجیکستان گفته بود که شرکت هواپیمایی نخستین پرواز خود را روز 18 دکبر در مسیر خوجند مسکو انجام داده بود. در آینده پروازها در 3 سمت با بسامدی هفته یک مرتبه انجام داده خواهند شد. همین طریق در نظر داشته شده است که اجرای پروازها در مسیر دوشنبه نوسیبیرسک روزهای پنجشنبه شروع از 24 دکبر، خوجند مسکو روزهای پنجشنبه شروع از 24 دکبر، خوجند نوسیبیرسک روزهای سه‌شنبه از 22 دکبر انجام داده خواهند شد. این پروازها برای انتقال شهروندان روسیه اینچنین شخصانی پیش بینی شدند که موافق فرمان حکومت روسیه از 16 مارس سال 2020 تحت رقم 635 برای ورود به روسیه اجازه دارند. برنامه اطلاعات جنبسته خبرهای هفته است. با تحولات هفته روان در روی موج رادیوی مهاجر در روسیه رقم‌های دقیق صدمه‌های نقلیاتی با اشتراک شهروندان خارجی در این هفته معین کرده شد. نوشته بود کمرسانت با استناد به مرکز مطبوعات وزارت کارهای داخلی روسیه در 9 ماه سال 2020 معلوم شد که صدمه‌های نقلیاتی از حساب خارجیان در 9 ماه سال 2020 صادر کرده شده است. جانب شهروندان ازبکستان نسبت به دیگر خارجی‌ها زیاد میباشد که شماره ازبکستانی‌های در صدمه‌های نقلیاتی دست داشته در روسیه در 9 ماه سال روان 797 عدد گفته می شود. بر ردبندی دستداران صدمه‌های نقلیاتی شهروندان قرقیزستان بعد از شهروندان ازبکستان با 701 حالت در جای دوم، شهروندان تاجیکستان با 599 صدمه در جای سوم، شهروندان آذربایجان با 282 صدمه نقلیاتی در جای چهارم و شهروندان ارمنستان با 280 صدمه‌های نقلیاتی در جای ششم قرار گرفتند. در همین گزارش مرکز علمی به خطر حرکت در راه وزارت کارهای داخلی روسیه قید می‌کرد که شهروندان افغانستان، استونیا و ژاپن خود را با انتظام ترین رانندگان خارجی در سال 2020 نشان دادند. همزمان شماره زیادی قربانیان 76 نفر در نتیجه صدمه‌های نقلیاتی از جانب شهروندان تاجیکستان به قید گرفته شدند و شماره حد نهایی خود ماکسیمالی جراحت برداشته ها در صدمه‌های نقلیاتی یعنی 1080 نفر در نتیجه صدمه‌های نقلیاتی شهروندان ازبکستان به عمل آمدند. از آغاز سال 2021 صادر کنندگان محصولات میوه و سبزیجات از تاجیکستان به روسیه که ملک خود را توسط راه آهن انتقال می‌دهند از تخفیف‌ها در حمل و نقل استفاده خواهند کرد. 21 دکبر این هفته در این ماه شرکت راه آهن روسیه در وبسایت رسمی خود پیامی درباره تصمیم کاهش دادن تعرفه‌ها برای حمل و نقل بار را نشر کرد. آنها به انتقال متال سیاه، قسمی از محصولات صنعتی و میوه و سبزیجات دخل دارد. از جمله از 1 ژانویه سال 2021 تا 31 دکبر سال 2021 برای انتقال میوه و سبزیجات از ازبکستان و تاجیکستان به روسیه به جمعیت سهامی گشوده ازبکستان تمیر یولاری و کارخانه واحد دولتی راه آهن تاجیکستان 50% تخفیف‌ها پیش بینی شده است. یادآوری می‌کنم که راه آهن روسیه برای انتقال سبزیجات و میوه‌های گوناگون از ازبکستان و تاجیکستان در سال 2018 نیز چنین تخفیف 50% جاری کرده بود.
хабарҳои ҳафтаи равонро шумо дар барномаи иттилоотии ҷанбаҳси хабарҳои ҳафта мустақиман мешунавед. дар минтақаи Ёқутистони Федератсияи Русия арзиши патенте ки шаҳрвандони хориҷӣ дар соли 2021 барои кор дар он ҷо пардохт боянд кард, баландтарин дар Русия воқеъ хоҳад монд. дафтари матбуоти вазорати корҳои дохилии Русия дар ин минтақа хабар дода буд ки коэффициенти минтақавӣ ба эҳтимоли зиёд тағйир нахоҳад ёфт. ҳамин тариқ ин минтақаи Русия барои кори шаҳрвандони хориҷӣ минтақаи гаронтарин дар Русия боқӣ хоҳад монд. агар мақомот коэффициенти минтақавиро коҳиш надиҳанд, пас муҳоҷирон бояд барои патент дар соли 2021 ҳадақал 10063 рубл моҳона пулии патент барои фаъолияти корӣ дар Ёқутистони Русия пардохт кунанд. ин нисбат ба соли 2020 291 рубл зиёдтар аст. ёдорас мекунем ки арзиши камтарини патент барои соли 2021 дар ҷумҳурии Чеченистон ва Осетияи Шимолии Аланияи Федератсияи Русия муайян гардидааст. дар ин ҳафта вакили думаи давлатии палатаи поёнии парлумони Русия Иван Сухарёв ба сарвари ҳукумати ин кишвар Михаил Мишустин пешниҳод кард ки бо сабабҳои ошкор шудани навъҳои нави коронавируси зудпаҳншаванда маҳдудияти муваққатии ҳаракати ҳавоӣ бо як қатор кишварҳоро ҷорӣ кунад. вакили парлумон Иван Сухарёв таваҷҷӯҳро ба он ҷалб кардааст ки пас аз кашфи ин нави зудпаҳншавандаи вируси корона дар Бритониёи Кабир, Русия ҳаракати ҳавоӣ бо Лондонро то як давраи муайяни бекардидани вазъи эпидемиологӣ маҳдуд кунад. барои пешгирӣ аз паҳншавии вируси нав дар қаламрави Федератсияи Русия аз шумо хоҳиш мекунам ки имкони қатъ кардани ҳаракати ҳавоӣ бо тамоми кишварҳои хориҷиро барои нигоҳ доштани динамикаи мусбии мавҷуда дар мубориза бо суръати коронавирус баррасӣ кунед. гуфта шуда буд дар матни муроҷиатномаи вакили парлумони Русия ба унвони раиси ҳукумати ин кишвар Михаил Мишустин. барномаи иттилоотии ҷанбаҳси хабарҳои ҳафтаро бо рӯйдодҳои дар ин ҳафта сипари гардида шумо мустақиман рӯи мавҷи радиои муҳоҷир мешунавед. як зодаи Тоҷикистонро дар Австралия ба тарғиби ифротгароӣ гумонбар медонанд. радиои озодӣ дар сомонаи худ рӯзи 23 декабри соли ҷорӣ бо истинод ба расонаҳои хабарии Австралия навишт ки Абдусалом Модиназодаи 52 сола рӯзи 22 декабр дар хонааш дастгир ва ба тарғибу ташвиқи терроризм гумонбар меравад. ҳамчунон дар хабар илова мегардад ки додгоҳ рӯзи чаҳоршанбе қарор кард ки Одиназода то 15 январи соли оянда дар боздошт мемонад. дар хабари нашр кардаи радиои озодӣ инчунин гуфта мешавад ки намояндагони полиси Австралия мегӯянд ки 10 моҳ пеш таҳқиқро дар бораи Абдусалом Модиназода шурӯъ карда буданд, баъд аз он ки ба гуфтаи онҳо донишманди тоҷик дар интернет видеои даъват ба хушунатро гузошт. Скотт Ли, намояндаи полиси Австралия, ба расонаҳои кишвараш гуфтааст ки муфаттишон барои ҷамъоварии далел дар мавриди боздошти Абдусалом Модиназода садҳо соати худро сарф карданд. илова гаштааст дар хабари мазкур. ҳамчунин муаллифи хабар дарҷ сохтааст ки ҳоло назари худи гумонбаршаванда ва ё вакили мудофиаш дар ин маврид дастрас нест. идома ҷанбаҳси хабарҳои ҳафта панҷшанбе 24 декабр аз аввали соли ҷорӣ муҳоҷирони меҳнатӣ буҷаҳои минтақавии Русияро 43.5 миллиард рубл пур карданд. чунин маълумот дар мақолаи олимони Институти таҳлили иҷтимоӣ ва пешгӯиҳо Никита Мкрчтян ва Юлия Флоринская оварда шудааст. қайд карда мешавад ки нисбат ба соли гузашта воридоти буҷети минтақавӣ аз ҳисоби коргарони хориҷӣ 22% кам шудааст. дар соли 2019 56.1 миллиард рубл ҳамчун пардохти патент аз ҳисоби муҳоҷирони меҳнатӣ рӯёнида шудааст. ҳиссаи аз ҳама зиёдро дар пардохти пули патент шаҳрвандони Тоҷикистон ва Ӯзбекистон гирифтанд. дар зарфи 11 моҳи соли равон муҳоҷирони тоҷику ӯзбек беш аз 90% шумораи умумии патентҳои додашуда дар Федератсияи Русияро соҳиб гардидаанд.
ҷумъаи 25 декабр хабар додем, ки комиссияи махсуси иттиҳоди иқтисодии Авросиё ҳуҷҷатеро таҳия намуд, ки низоми ҳисобкунии нафақаро ба шаҳрвандони кишварҳои узви ҳамин иттиҳод муайян мекунад. дар ин бора зимни ҷаласаи шӯрои комиссияи мазкур хабар дода буданд. интизор меравад, ки созишнома дар бораи ҳисоб кардани нафақа дар доираи иттиҳоди иқтисодии Авросиё аз нимаи аввали соли 2021 эътибор пайдо кунад. طبق مقررات این سازشنامه همه کارگران یا خود مهاجران بین‌المللی از کشورهای عضو اتحادیه اقتصادی اوراسیا می‌توانند ناوابسته از جای کار و مکان استقامت خود پرداخت‌های نفقه را از روی سازشنامه صویب کردند. شرط‌های اساسی گرفتن نفقه اول فعالیت قانونی مهنتی و دارای شهروندی یکی از دولت‌های اتحادیه اقتصادی اوراسیا میباشد. قبلا این معیارها هنوز سال 2014 پیش بینی شده بود، اما در بین کشورها اختلافات به وجود آمدند و برای حل آنها و پیدا کردن سازش‌ها 6 سال لازم شد. قزاقستان از پنجگانه اوراسیا آخرین کشور بود که سازشنامه را توصیف کرد. حالا کمیسیون داخلدار این اتحاد سند را تهیه و تصدیق کرده است که معین می‌کند که مقامات وکالتدار 5 کشور عضو چگونه حساب و صادرات نفقه را به راه مانند. یاد رسانده شدند که به اتحادیه اقتصادی اوراسیا که زیر نظر روسیه قرار دارد، خود همین کشور و جمهوری‌های بلاروس، قزاقستان، قرقیزستان و ارمنستان شامل هستند. ادامه جنبش خبرهای هفته است و از روسیه به دوشنبه می رویم. جمعه 25 دکبر خبر دادیم که مهاجران از تاجیکستان تنها با 2 راه در دوره محدودیت پاندمی کرونا ویروس می توانند وارد روسیه گردند. گفته بود رهبر خدمات کنسولی سفارت روسیه در دوشنبه والری کاتونکی. هنگام ملاقات با وسایل اخباری آمد، دیپلمات روس یادآور شد که در رابطه با پاندمی کرونا ویروس ورود شهروندان خارجی به روسیه با قرار حکومت فدراسیون روسیه از 16 مارس سال 2020 به تنظیم درآورده می شود. در این سند کاتگوری‌های شهروندان آورده شدند که به روسیه در دوره عملی محدودیت‌ها اجازه ورود داده می شود. اگر شهروند تاجیکستان که شهروندی روسیه را نداشته باشد و می‌خواهد که وارد روسیه گردد، در چنین مورد 2 راه موجود دارد. اولش آن است که سازمانی که این شهروند را دعوت می‌کند می‌تواند برای اجازه ورود او به روسیه مراجعه رسمی کند. راه دوم این است که او انتظار گشاده شدن مرز فدراسیون روسیه بماند. گفته بود رهبر خدمات کنسولی سفارت روسیه در دوشنبه والری کاتونکی در مصاحبه با خبرنگاران. شما در نشر نوبتی تحولات مهمترین هفته روان را در جنبست خبرهای هفته شنیدید. سلامت باشید و شما در این روزها استراحت با فراغت را تمنا می‌سازید و در روی موج رادیو مهاجر برنامه‌ها را پیگیری کنید و فراغت برید.